مس إيرترا قجت زجمرنا ويزبأسنا مخنيات كأيه بحري زي كونسي إزيات إتخم بلوم من دي ود بيتو መንግስት የኤርትራ ትግራይ ሰፍላለይ ግፋታት ከምፈጸመ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ አረጋግጠዋል። مس إيرترا قجت زجمرنا ويزبأسنا مخنيات كأيه بحري زي كونسي أب جزء كوينات ناي تجراي سراويت إيرترا قبل على حزب تجراي قفعتها كيف مثل زنبرة نعم مقبل سلزا أبنائيو مس سياس بأسنا جميرو بمبال لومي أبي أحمد كابزهابو مجلس إتاك درو الزرابي كوين الله لومي نقدمها منستر أبي أحمد دكتور أبي مالتيو كاب أبارات بيت مغري توكل تزبي بزح حتى قريب اللونيرو قال خفتيز قرب اللود ما بزعبانا إثيوبيان بزعبا ناي إيرترا ناي تجراي مبري هيبولو قال خفت بزعبا إثيوبيا زبولو إثيوبيا أب عالم مبلك على أي يونيفرسيتي artificial intelligence تهانز الله بنبال ناي أي يونيفرسيتي هانز قنزلو حبيرو أب زغطل عامد إثيوبيا كاب إكسبورت سولار تراي 900 مليون دولار أتاوي نمركاب تلي ما خمز الله حبيرو قال نا إثيوبيا مجدي أير أبزي زحلف الشديد تورحي لعلي 10 مليون سبات كم زوجع عز حبيرو توسخي أبزي زحلف الشديد تورحي 999 مليون كونتال مهرتي تحافيسو خمزلون حبيرو قال بزعبا قدب أباي دمها إثيوبيا نوع أختها نسخ تصرحوا هلا ولا حنتي بر كابزخونه رداءتها كم زي تقبلت بسعر إثيوبيا كم استسرحيو حبيرو مالتيو بحب شاب زعبا نا إثيوبيا بزح نجاريو تزاريبو نتوم نويح مكتال زي تفوتو بمبال حسيرة كرداءكم بمبالي إذا أغريبية مالتيو تمسانا متححز زلو وقنا حدث إثيوبيا كأيه بحري قدن يدليا مخانو حجون دقي مولو كأيه بحر إثيوبيان نزل ألم تنزل إلهم كنبرو أيكلنيهم بمبالون حبيرو ألو تيدرو أزارا بخوين زلوغن أم بجمريا كمزا حبركو ناي نحنا سيني إرتراك إيه بحرس لزحاتتنا يا زي كنا تبايسنا نحنا مسي إرتراس تبايسنا أبجزيه كويناتيو كتماتاتنا يتقراي كنحز إنكلنا نسوم بدحرنا أتيوم سراويت إرترا زفتصمو وزنبورو عنوات إيو نعانا مسوم كم نبقاس جيرنا ناب إرتراون لوخات سبات سديدنا استقبرو زلوهم أقوارتسو نبل نيرنا إنا أب أقسم سبات كتشوف كلو أب شري كعنو كلو تكالات أب عدوا كعنو كلو بحب الشاس سراويت بوزع قفتات كتتصمو كلو قدوفون دبلوم سلزنبرنا وعل بورتريا مسفرمنا دما سلمنتاي وعل بورتريا ناي سلام تفرمي مسانا إيرترا بأسي جميرايلو ذهبوا رئيتو إدرو الزهرابي كوين زولو كابزي نلعل تدليوكم الاتحستو بتقرينيا أبيتوب جيرو لكم أبيتوب رئيو مالتيو أبزيز ذهبوا زولوكم رئيتو هابوكم ترجمة زقربكم لايك أيترو سعيوكم فلوم بالك أيترو سعوم أي سألنا نشي خبها غري جرمن يغني اللي إزيات إتخم بلوم من دي ود بيتو كم مريم كم قليلاوت مريم ديو دنقلاوت مريم ديو وليدو بيتو تسفيريا تعزيرو هو تعسير ديو بتلاقي لحن تعرت أب تيك توك تأكيدا هاي بلا كورس دو سلانة عطران ما حنت سلك شو من تري تصوعون زين إزيات إتخم بلوم إزيات إتخم بلوم كنا أتولق منا يلوكم الله مسانا تمساسيل كمبر مسانا بهلخ مسانا بقالسي الرخبنا وينتم مخاناون يترسع شوت بيتو بخواوي يتعسيرو بخواوي أتقول مسينا መንግስት የኤርትራ ትግራይ ሰፍላለይ ግፋታት ከምፈጸመ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ አረጋግጠዋል። تم قدمه مينستر نزي بولو لو نبايتو كل تزبي أبزربو زلو ملاش خينو مسير ترى زلو ففح الجمرة قدمي قد يحباري لهم أما هو كتين هاجر زلو سجم قد يحبار زي كونس إرترا كم هاجر كابت مزرعة تحيزو تنحى تاريخ أو مسرع مخانو تزاريبهم يوم تم قدمه مينستر أبوان كونس رأيت إرترا كم زورن نبرت كم زمتن كم بونا بخصم أبي علي سلام سبات جملة وقصات كم فاتسمة بزرزر تزاريبهم يوم أبعد قراتن عوان عبد الكم فارقاتاتو وين كابترهم نقلهم كم زو صدوم زقالت أنتخانو منجس إثيوبيا نزي تقرأ أبو طريق كم دنابرة قاليس أمية ثم قدم ميسر المخازي سرايت إرترا ناب تقرأ كم زيات صوت زاريبهم نيرميو أبزي أمون أبزهبوا ملاشم زلكم ريتو آمتو تات فلتوا إثيوبيا كوي كونتن حزي حانتي زوردت هزبا ليتن قترن بدرون تود حد أكل دخون هزبا زمسرتا
ህዝቢ ካብ ምድረ ገጽ ከጥፍእ የላ ትንቀሳቐስ ብዘይካ ብጦርነትን ኣገዲድካ ብትሕተኻ ምቕማጥን ካልእ ኣፋፍኖ ዘይብላ ዓዲ እያ እዚ ዓብዪ ዓቐበትና ናቐርሲ እምበር ዝተረፋ ይብላን እቲ ኣጀንዳ እውን ናታ ኣይኮነን ንኣሜሪካ ወኪላማ ተንቀስቃሰኸስ ዓብዪ ኮዩ ኣሜሪካ እንተናእሰ ኣክፈ ሕቢሎም ንኬንያ ንግዛዕን እውን ኣይተፃበቅኩ እዮም ዝብልዋ ኢሚሬትስ እዮም ዝምውልዋ ዝዝውርዋ እዚ ሓቂ እዩ ኣይኮናን ንሕና ይብሉ ትማሊ ዝሕፍር ታሪክ እያ ሒዛ ኣብ ዝሓለፈ 8 ዓመት ብኣምሆ ኣብ ዝኾነ ሶሻል ሚድያ ሪፖርት ክገብሮ የርኢ እዮም እምበር ኣነ እቲ ናይ ማእኸል ዓዲ ሚድያ ይከታተልን መበል 9 ዓመት ናይ ኢትዮጵያ ኣየር ሓይሊ በዓልን ከኽብሩስ ኣፎም መሊኦም ብስፒከር እዚ ኣየር ሓይሊ እዚ እኮ ብለይቲ ተንዘግዚቡ መስፍን ኢንጂነሪን ዝወቕዐ እዩ ይብሉ መስፍን እኮ ናይ ኢትዮጵያ ሃብቲ እዩ እዚ ሓይሉ እዚ እኮ ኣልመዳ ዝበሃል ጨርቃጨርቅ ብሰከንድ ዘጥፍእ እዩ ይብሉ ማለት ክሓብዎ እኮ እዩ ዝግብኦም ብሕወሓት ተቐባልነት ኣይረኸበን ኢሎም ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ኣብ ጉዳይ ወልቃይት ተዛሪቦ እቶም ቀዳማይ ሚኒስተር ናይ ወልቃይትን ካልኦት ቦታታትን መንግስቲ ፌደራል ብህዝባዊ ውሳነ ዝፍታሕ እዩ ዝበለ እንትኾን ሰበስልጣን ትግራይ ብፍላይ ድማ ብሕወሓት ወገን ተቐባልነት ከም ዘይረኸበ ተዛሪቦም ከባቢ ወልቃይት ኣብ ትሕቲ ክልል ትግራይ ክኸውን ሕወሓት ዘየማተ መርገፅ ኣለዎ ዝበሉ እንትኾን ተኾነ ግን መንግስቲ ፌደራል በዚ ውሳነ ዝወሰን ኢሉ ይኣምን ኢሎም እዮም ኣብዚ ሕዚ ሰዓት ፀገምና ድማ ጉዳይ ወልቃይት ድማ ኢሎም እዮም እቶም ቀዳማይ ሚኒስተር ኣብዚ ዘሎ ኮሚኒቲ ኣቕምጡ ክራቸው ሲሉ ለእምነታቸው ሲሉ ማለት ታሪክ ማንሳት የምፈልገው ጉዳይ አክሱም ወጣቶች ሲገደሉ አድዋ ሲዘረፍ አዲግራት ሲዘረፍ በርካታ ኢንቮይ ወደ ኤርትራ ልኬያለሁ የላኳቸው ሰዎች ገሚሱ አሁን ከኛ ጋር የሉም ለምሳሌ ክቡር አቶ ገዱ ያኔ የውጭ ጉዳይ ሚኒስተር ነበሩ ከአንዴም ሁለቴ ኤርትራ ልኬያቸዋለሁ የላኳቸው የትግራይን ህዝቤን አታገሱ አቅሉ ሀብቱን አትዝረፉ ጸቡ ከቲፒኤልኤፍ እንጂ ከትግራይ ህዝብ አይደለም የሚል ነው አቶ ገዱ አሁን እኛ ጋር የሉም ግን ክር አላቸው ህሊና አላቸው ዛሬ ቢደብቁ በታሪክ ውስጥ ይወጣል ለምን ጉዳይ ነው እንደተነጋገሩ እሳቸውም ያውቃሉ ሻዕቢያም ያውቃል እኛም እናውቃለን አሉ አልሞቱም እሳቸው አክሰስ ይደረጋሉ ሊናገሩ ይችላሉ ለክራቸው ሲሉ ለእምነታቸው ሲሉ ማለት ለምን ጉዳይ እንደሄዱ ኣብዚ ቪድዮ እዚ ዘለኩም ሬቶ ኣቕምጢኹም